بأسي لما أنت وعيلو مالتيو سلام سلام كم يوعيلكم أنا سلامي إكزابير مسكن كم يكنيكم لما أنت ما بحدش فيديو تراخيبنا لنا حدش تلهونكم كم تلمود سبسكرايب مقالي ترستيعكم سبسكرايب لقولكم بيتساوي لخونكم لما دول ملكات أكيري ولكم دول ملكات عن بموال اسكا مجرشا فيديو مزايد أنا حكم لايك بمقبار بيتساوي كلكم ميديا دي مالتيو لما أنت ما بحدش ترستي تراخينا نينا اسكا مجرشا فيديو مزايد أنا حكم دستبد نقر كتسفيهم كتسمعهم لبل تسفى قبل مالتيو لما حنتي عبيت رأسنا لما عشان دا أبي كم تخبر لما عملتو سينوني أديس هوا مغلا ولا كو هاجر وتاعي لبل ذكر إنا مالتيو كان عندهما حواني لنا عليكس لما عندي كبل الخنات تفتيوني مالتيو السوت هايو كمايو لبل دماني كس كم ترشف فيديو مسايين نحلا تاني حكو لنا كتري وأخم مالتيو تستنين عهم لو ما عملت عشان دا كم كل كذا عشان دا أي خبرني مالتي ومنياتو إذا عشان دا زين خي خبر بزح لولو نجارات تفتيرهم مني مالتيو سلزي زوم نجارات زي كيف تحدما عشان دا أي خبرني كاوي عشان دا إذا خبر من دما عشان دا حلفو يو نعمت عشان دا بسلام يرخبنا لولو كنت تفتيرني مالتيو لأن ما عملت عشان دا أبدي ساواتيو ولا أما على اللي بزح حساب حطني روى مالتيو أما على في التاريخ اليوم أنا أعمل سواء خبر من عمل لبل نايبوز حساب حطوني رومالتيو سلازي أما ألديو كجبر نزول بستوسنا ملكو تذكروا كم أول من بوليتيكا نحل النجارات أو استفعل كابتات حجز جمهور مالو بخوابي بستوسنا ملكو كم كونسرت من عمل ليكونسي نشتي جوجل كان بمحورة مسيلكا تبغى نغي تنقرات نغي حاسس منامن يخبر اللو مالتيو كأو حالي فجن بعوي بتنبل بفلاي ما أو خصومن عم قالن عبيت كونسرتات ويدما أو لعنو تحلف تسترخوا ودك عشان تسترخوا وارتيستات تسترخوا وقل أي جبرني مالتيو من تاي لي يجبر اللي دما بفلاي ناي زوجو أقطعت الجميرو كم أول ناي كم أذا مثلا أحواتا ምንም ነገር ስለላይ ተረኸበ ፍትሕ ስለላይ ተረኸበ ተንደቅ ኣንስትዮ ተዓሚጠን ዝኾነ ይኹን ዓይነት ጉምቲ ስለላይ ተወሰደለን ከምኡውን እቶም ዝተኣሰሩ ብነፃ ስለዝተፈትሑ እስታት ድማኒ ከቢድ ዝኾነ ናዕቢ ፈጢሩኒ እየ ማለት እዩ ካልኣይ ድማ عشان دا كم تنفرطو كلاتنا بعلى وعدي بدنبي عندهم أبز قربا جزيتات نحدا لبيلنا خوينا نيرنا بانديرات تقراي منامن نيرو ستات نجارات تقديفو بعلى وعدي نخبعان بوزح تعرنا تجاورت عني حمير مالتيو لو ما عمد ما مزنا إذا نحواتنا موت نايتندك إنشتيو زنبرو قدها تتحاحزو على وعد خوينو كندما بتقلم كلر كونا لو زبل بعلو اتساب بزي منهم أخيما بزي منهم نجار بزي منهم توعيد بمحرة ميديا بزتجمرة قوس تقلم كدان تجيبو نخحلف توستينو مالتيو سازي دما أز نجارات دماني إن بوليتيكا من المسرح سلا يخون كم زجيران تندك إنستيون خو علم اتمنجستي فأرنيا سلا يكونا اتسمم كم زجيران حلي وعركوين مستمنجست حورة سلا يفتر عاوزي مسح حاو تفتيرو عشان دا كم تتأملي ونخحلف قدا يخون له كان دما مسلام قدا يستتحازة منهم نجار يلن إيه مهلستيو أكبر وطراتيو أو دبدبات أم قالن كبابيو أو أفتفعلي كانت كهوتات لا دبدباتني أيو كأوا حلف دما أو وسنات نايت تجراي مالت كبير كوناتي ولا أي تولنبر بزحات ملامل بزحات كونجتات بزحات صبات مناسي بزحات أديم تسفات جورلهم تأمنتي قلعو يروق فلو يوم مالتي وسلازي إذا خمزين هالو دما بزخون يكون مورالي فون سمعت عشان ده تخبر عميل لهم هناتو تم زرق فوزلو يحواتنا جحمة سنقلنا قربيتنا محازوتنا معباينا من أسنا سلالخونو عشان ده لخبر له عبنت يلي مالتيو قاوم موت الدما أبدي سهوا خالديو نزول الدما أبدي سهوا كونسرتات برقد تزاجيوم يوم أب تقرأي لي لو أرتيستات أبدي سهوا كونسرت أتزاجيوم يوم أملين مدارش برقد يلن مهنياتو وتساب كم تزيد اللس للي يخيد أمن مدارش يلن يوك أو حلفقن أو هوتيلات
ኣብ ሓደ ባራት ምናምናት ናይ ባዕሎም ኣዳራሽ ኣዘጋጅኻ ኮንሰርት ንምዝግጃይ ምድላዋት ተጣፊፉ ተወዲ እዩ ይኹን ደኣ እምበር ሰብ ኣብ ትግራይ ከምዚ ዓይነት ድባብ እናሃለወ ከምዚ ዓይነት ነገራት እንዳሃለወ ድማ ኣብ ኣዲስ ኣበባ ከምዚ ነገራት ንክፍፀም ፅቡቅ ኣይኮነን ድብል ድማ ጥቅጥታት ይግበረሎም ኣሎ እዞም ኣርቲስታት ኣብ ቀረባ ማለት ሎማዓንቲ ፅባሕ መልሲ ክህቡ እዮም ዝብል ናይ ብዙሕ ሰብ ተስፋ እኒአ ማለት እዩ ስለዚ ድማ ድባብ ናይ ኣሸንዳ ሓደ ሰባት እቲ ባህሊ ንኸይበርስ እቲ ነገራት ናሃሰሰ ንኸይኸይድ ምክንያቱ ብዙሕ ሰብ እዚ ምዛም ናትና እዩ ከምዚ እዩ ምናምን ዝበሃለሉ ነገር ናህና ናይ ምህሳስ ነገራት ባህሪ ስለ ዝመፀሎ እስታት ነገራት ንኸይፍጠር ግድን ክኽበር ኣለዎ ሕማቕ ኩነታት ሃሊናሲ ግድን ክኽበር ኣለዎ ልብል ናይ ብዙሕ ሰብ ሓሳብ እኒአ ይኹን ደኣ እምበር እተን ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ድማ ፅባሕ ናሃተን ዕጫ ንኸይበፅሐና ናሃተን መንገዲ ንኸይኸውን መንገድና ናሃተን ዕድል ንኸይኸውን ዕድልና ድማ ኣብዚ ሕጂ ሰዓት ድምፂ ክንከውን እታ ዝነኣሰት ድምፂ ምዃን ስለዝኾነት ድምፂ ንክንከውን ስለናተን ክንናገር ስለናተን ክንጮህ ምናምን ስለዝግበአና ስለዚ ኣሸንዳ ሎሚ ዓመት እዚ ይመስል ማለት እዩ ስለዚ ብዝተኸኣልና መጠን መዝሙርና ሰሚዕና ንእግዚኣብሔርና እናለመና ሰላም ክኸውን ፍቕሪ ክሰፍን ከምኡ ሓሊፉ ድማ ማይ ክረምቲ የለን እኒኦ ብጣዕሚ ገባራትና ብጣዕሚ እዮም ጭንቀት እኒአና እስታት ነገራት ንክፍታሕ ንእግዚኣብሔርና ዘለና ርክብ ክነስተኻኽል ኣለና ኢለ ዝሓስብ ካብኡ ብምቕፃል ድማ ጉዳይ ሊልና ኣሌክስ ኣብ ሕጂ ሰዓት ብጣዕሚ ከቢድ ዝኾነ ናብ ቤተሰብ ጉዳይ ልሒኹ እኒአ እቲ ጉዳይ ማለት እዩ ኣብ ዝሓለፈ ኣሌክስ ከመይ ገብራ ነይሩ ከመይ ገይሩ የመናጭኻ ነይሩ ከመይ ገይሩ ይነጋግራ ነይሩ ኣብ ልዕሊ ሓዳር ዝገብረሉ ከይኣክል ክብረት ከዓ ንዓኣ ኣስኢንዋ እዩ ማለት እዩ እስታት ነገራት ሓዋ ቅድሚ ሕጂ ትፈልጡ ኢኹም ኣብ ኣዲስ ኣበባ ከም ዘለ ማለት እዩ ሎማዓንቲ ንኣሌክስ እዚ ጉዳይ እዚ ትክክል ከም ዘይኮነ ናብ መስመሩ ክኣቱ ከም ዘኒአዎ ተስተኻኸለ ሂወት እንድሕር ዘይደሊ ኮይኑ እቲ ጉዳይ መልክዕ ክትሕዞ እምበር እዚ ምዛም እናበለ ሓፍቲ ክትጉድእኒ ኣይብላን እያ ኣነ እንዳሃለኹ ሓፍተይ ክትነብዕኒ ኣይደልይን እየ እንድሕር ሓደርካ ምትደሊ እንድሕር ደኣ ኮንካ ወይ ድማ ዘስተኻኸለ ነገራት እንድሕር ደኣ ሃልዩ ኮይኑ ተስተኻኺሉ ሓዳርካ ትገብረሉ መንገዲ እዩ ክጣጣሕ ለለዎ ካብኡ ሓሊፉ ግን ክልተ ጓላት ብሓደ ነገር ከካይዶ እየ ትብል እንድሕር ደኣ ኮንካ ግን ወይ ካብዚ ገዛ ውፃእ ወይ ድማ ክንወጠልካ ንሕና ዝብል መፍረራ ሓምፂሉ ማለት እዩ እዚ ድማ ኣሌክስ ብጣዕሚ በቃ ኮርዩ ብጣዕሚ ተናዲዱ ክስካብ ዓብይ ዝኾነ ፀብ ድማ በፂሑ ማለት እዩ ንምንታይ ከም ዝደለዮ ኣሸሸ ገዳሜ ንኽብል ከም ዝደልዮ ነገር ንክኸውን መንኣትኻ መንዋፅኻ ንኽዝብሉ ነገር ከምዚ የለ ገይሩ እየ ሓሲቦ ነይሩ ማለት ሓደ ግዜ ሓወይ መካታይ ምናምን ዝብሉ ነገራት ከምዚ ነገራት ብጣዕሚ ከም ዝጠቕሙ ከም ዘገልግሉ ኣነ ብግለይ ተረዲእኒ ኣሎ ማለት እዩ እና ደስ ኢሉኒ ብጣዕሚ ማለት እዩ ስለዚ ኣብ ቅፃሊ ኣሌክስ ሓድዩ ክመርፅ ይኸውን እዩ ዝብል ተስፋ ኣለኒ ማለት እዩ ወይ ሊሊ ክመርፅ እዩ ወይ ቤት ክመርፅ እዩ ወይ ድማ ንክልቲአን ከሲሩ ኮይኑ ክነብር ወይ ድማ ገዳሙ ክኣቱ እኒኦ ወይ ኢለ ሓስብ ማለት እዩ ስለዚ ምክንያቱ ኣብ ሓዳራዊ ሂወት እንድሕር ደኣ ኣቲኻ ክልተ ፃሕሊ ብሓደ ግዜ ክትበልዕ ስለዘይትኽእል እስታት ነገራት ክስተኻኸል ከም ዘለዎ ነይሩ ማለት እዩ ኣብ ቀፃሊ ክፋል እዚ ጉዳይ እዚ መስመር ሒዙ ኣሌክስ ናበዩ ክመረፅ ዝብል ሒዘልኩም መፅአ ማለት እዩ ክስካብ ሽዑ ሰሰና ንዓኹም ሰላም ንዓድና